الزولة الخير مرة في الأول تسغون تندف خضار سيتورة لماذا لحدة الشغر وسوفان تدويت أم العوايد ذم دا كلنا صوفيان ردام أساقي ذي ستوديو من سعودة عبد الرحمن الكونسلتون راديو في السناث لو كده غن ممن أي تقاسي عليه تزرامية كتمان مسلاي غفتر بعث ثانوت نعمس نعم دا كنا ممن أي تقاسي عليه ذي ستوديو دنوغال غار ثملي ليث انتر بعث ثانوت إيض اللي غرفح مقرن زاتن كابير خمسة يسوي النغاري ودي دويت النغاد نوال دغن غف ثربات لاجياسكا بوزيدي قروحن ثربات لاجياسكي سنادي نغفو سلغمي أمي نوثة دي اللي عيد نغز سريد المناجر ثربات لاجياسكا إبراهيم زافور غي وعدن وكنا دي مسلي غف ثمسة لقيا ما كنا رد نوال لغر وين يقدر دغن دي ثربات لويس ماذر وحنا عبد الحق بن شيخة لكو دي وانا روبورتاج الدفرم غف ثربات انتي دو كلان خنش لا يقفذان ويكسوها من دي ثزورة وسقوسا جيجر بحنا ثورة ثلاثة نتملي لينا مسعود عبد الرحمن الزول الزول محمد سيني مومن الاسلامات نيني الزول يكو يقوي ذا يغدي سلن فو مطاف ويسي ميرث الزول مومن الزول محمد كعوز ربي عم سعود نتسلي موكو في الاغدي تحسيس انت ولا الشغل ثان ميرث مقرن جمال بن مادي اش حالي يقوث ولا رمكي كفر حيض اللي ذي تملي لي لا كونفيرنس برسا مومن وي سيرتو كتي لينا سي عاك دينيث اللي ضم محمد دينا وي دونك بام لا كيستيون انك ما شاء الله ستادير سيتي بارابور لا فيكتوار بارابور او شوا جوار بروبليم دو ليش اني غادي نا وكذا في غن تيراج او سور لا كوب دافريك بين ربنا هضر في الاسم تاعي انا على ورصه دونك بيان سور هذه فرح باسكو طاس الحوايج يقول الحال مليح طاس الحوايج تراجو سي لي جوار جديد اللي دي بوي إيش بعيد ربي طاس الحوايج دي غني قنوطي اي لاقت اثني سقم لي ماتش دي تدون بزاف برو انديفيديوال لك سورتو بارابور على ايجيبت ان شاء الله اكا مسعود عبد الرحمن اهف لو كان اكدينيا يظلي تربع تانو تربح لاري لماني راك نقار نقب موض مقار ثورة راك نقلق الحال شحال يقول ولا لا لا دغال انيماسيون فونسيف تربع تانو تود باراتا سكسوين لو كان اكدينيا هاث غير لي بوان بوزيتيف يار كلين اي نقلان ذي ثملي لي ثقضلي ذا شوية بكي كعجرن مليح ثورة ما إلا أنهضر لا نسيني حريش ذوك سقسيا كاينك إلا وحريش سو البلون انديفيديوال إلا وحريش سو البلون كوليكتيف ما إلا نهضر سو البلون كوليكتيف قبل سو البلون كوليكتيف دي ثازوالا سو البلون انيماسيون ديفونسيف لان لي ديبلاسمون كيمرو لنا كوحريشه مزور ويقول ساكني لاق سو لو بلاس رابيدمون خاص ما إلا نزمر نيني وفق القراطه ستربع ثاكي الكاب فار كوحريش لانيماسيون اوفونسيف ثمليني قاعدا نتسافد عطاس لي ديفيكولتي باش انيسيان ديستابيليزي ثربع الثخصمت يظلي نوالا شويه بواخير ذا انشتاكي يبوسيد سورتو كاين يظلي عجبني لي ديبلاسمون نهار الموفمون نحوس معور عند لي ديبلاسمون ينس ياك ايل سون كالكولي يسن عند يسر سيمانيس عند دي سوثر دافخ دونك انشتاكي دونك كونفيرماسيون سور لانيماسيون ديفونسيف اميليوراسيون دو لانيماسيون اوفونسيف عند المسلاي ضعنا كيف غافي وميورار يسوى من يظلي ضع ميدي مسلاي مو من غافي سقسيني نعم مسن ولا ذا سقسيا مزوارو نتملي لي تيظلي غاف ميورار عمورا خطر ولا مكات تجد هذه عندي كنكا نزمرد نيني سي لوم دو ماتش ديون وميورار يخدم لنا ثمن لي مقرن جمال بالمادي يمسلي في اللاس ولا كذكرا ميورار نظام تربع تاعنوث Et on va parler de la production de l'équipe dans son ensemble, collectivement déjà. C'est sûr, avec certains joueurs dotés d'un certain niveau technique et de compréhension de jeu et des situations, les choses deviennent un petit peu plus faciles. Quand on voit un petit peu la qualité technique d'un Amin Gouiri, l'intelligence d'un Oussem Aouar avec les savoir se projeter comme ça dans des courses et aller dans la surface de réparation au bon moment, au bon timing, ça c'est des choses qui ne s'apprend pas ou bien qui s'apprend quand on est jeune en tous les cas. Ça donne beaucoup plus de variété à notre jeu. On rajoute à ça Amoura des grands jours, en tous les cas il est dans une forme étincelante, mashallah, depuis un certain temps. Ce n'est que la confirmation de ce qu'il produit déjà en club et ce qu'il a déjà produit aussi en équipe nationale. Il a des statistiques incroyables. Je suis sûr, Inch'Allah, qu'il ira encore, très loin. Donc, très content de l'équipe de manière générale et puis de ses individualités dont on a parlé. Et puis d'autres, hein, on avait Ramiz Zerouki aussi qui confirme un petit peu son retour en forme mais en confiance. Il est tellement intelligent lui aussi dans son placement et dans la qualité technique.
انشتاقين جميورا رن يفازن ذي ثربعة ثانوثم بلا شك جمال بالمادي ثورا وقورا يسعو مكنثي نظام من ثازو ولا بروبلم دريش يعني ثورا ذي حصل ذن وميورا لا يج ذن وريكس سي ثربعة ثانوث ثوق بلاد نغال أدن سل يثيك التنظام شو دينا غف غف تنقيتك داكور. Il me semble que dans un avenir proche, et peut-être Inch'Allah dès la prochaine date FIFA, je vais aller vers des problèmes de riches, notamment à certains postes. Il va falloir faire des choix. Et je sais qu'on va me dire, pourquoi t'as pas pris celui-là, mais il y aura tellement de choix que ça va être, voilà, ça va jouer à pas grand-chose et que certains vont estimer qu'ils aient leur place en sélection, mais je peux pas tripler les postes, quadrupler les postes. J'entends par exemple des fois des spécialistes, entre guillemets, citer des joueurs à certains postes. Et quand je vois le poste dont ils parlent, il y a déjà 3-4 joueurs, je me demande qu'est-ce qu'ils veulent. Un petit rappel en leur disant que quand vous citez un joueur, comparez-le tout de suite à celui qui est déjà là, à sa doublure, et après vous mise. Est-ce qu'il est meilleur qu'eux, oui ou non? C'est ce qui va se passer, c'est ce qui se passe déjà, et c'est ce qui va se passer encore plus avec le temps à venir. Il nous manque encore quelques joueurs pour compléter ce groupe-là. Dès la prochaine date, on sera dans cette situation de choix à faire. On sera aussi, là je fais la transition sur la Coupe d'Afrique, durant la Coupe d'Afrique aussi, il va y avoir des déçus, il va y avoir des joueurs qui vont s'estimer être lésés, hagrohum ou dalmohum. C'est pas dans ma nature de faire ça, mais c'est des choix qu'il va falloir faire et je vais les assumer. Ça va être une concurrence saine et loyale et en interne. Et c'est la vie des sélections nationales. أثنى شو دينا جمال بالماضي أذي يحصل ذنوا ميورا رايج ذنوا ميورا كيس سي الجريدة انتربع تانا وثلا دائمي أثقرف التراث فوقات تفريقي ولا عموراني قال جوكر يشمد ذي ثميين يظلي عرضي سي تزواري في قند بليز مالا ذي يرار 90 نتقايق تملي ليث مو من يتقاس علينا مسعودة عبد الرحمن ذا شو زمان فغال فك فغال فدور سوني كفاك هنا يعني جو لان بروبليم دي ريش ساعطاش لي جوال العالية مي الى يغال الدفاع سا بروف بلي كي استادير يتوحس مليح في لافير ني ابراهيمي بلايلي اشاك فوا لي ميم نو كي ريفي انا كيس كوم سي كون افونس با الا كنعيش افريدا مزورو تروبروشي ناس بلي كيتعيشي سلي جواري قديم اي غارو يتبدل تو راه ما كتبدل انا ساشي من ترى داري قديم استادير ما كديني يون اونتر كيمي حقرتهم ما حقرتهمش السينغال كونترينور اي حقرنا جروب ادي رولونسين بالعمري بلايلي شامبيون دافريك الوغ كيز ايتي دوني بون فيني بور الفوتبول ذا كي الجزائر لي دو جوار كي قولن في اللاسن ما غال انا لاعبين لي كيب ناسيونال كنا سنين ريال مدريد كانوا على مي بصح يا راث ان كي طوال هذاك الشيء ان انطونيو ذا يحقر ان جوار هكا يفك لا شونس محيوس يفك لا شونس عريبي يفك يسناك لا شونس بلان ستادير بن عياد اللي هكا راح تونس يفك يسناك لا شونس À un moment donné, il a des choix à faire. Quand il y a des joueurs, mais des joueurs, ils disent c'est ça. Comme il y a dans les nouvelles la qualité des joueurs. Mais d'abord, il y a Mawar, d'abord, il y a Amin Gouiri, il peut régler plusieurs problèmes dans une seule équipe. Justement, Hossa Mawar, nous, là, il y a des joueurs. Maintenant, il y a Mawar, Mohamed, l'homme du match. Avec Dénir, c'était la clé du match. La clé du match de Mawar, premier but. Mais d'abord, il y a un rendement, Mawar, avec deux buts, il est marqué. Plus le rendement, il est. Pour moi, c'est le meilleur joueur du match. Après, il y a des nidam Moura, il y a des nidam même un autre joueur au milieu de terrain en défense. Mais il y a un nidam de Jamal Belmadi, il règle beaucoup de problèmes au milieu. كل ما تليبر اشاك ني نقا يعني جات يكفاتي ملي لي سيغل وي اكزاكتلي يجا حسام عوار باسكو ستا الجوال في لاسان فنو نلعب ان شاء الله باكو محرز تولا فوالا ادنو غاد ارثم لي اثنين السينيغال محمد يمين هضر في ثمانية اثنين نناد باللي كنا ديرنو حسام عوار ارثر فاثاكي قلنا ذاكي اتصل الامور راي قاذن دونك يظلي نوالا حسام عوار خاطر نوالا في ذيث محاديث ولا ذيث منطاكس ذي لانيماسيون ديفونسيف ولا ذي لانيماسيون اوفونسيف بروجيكسيون دونك ذي سوايل ايماني لي تحرصات خاصو واحد الحريصه طاس تربع ثاقي الكاب فير نتوالا ثاني بيدي توغال الكوليس يتجاجا رامي الزروقي يتساوي الجهه ثاي فوس يتساوي الجهه ثاي فرط مي من طفكان دافخ يسنن دي سلسة إيمانيس وثلدا دعان ثلدا كومبليسيتي يكو أمين قويلي أمين قويلي خاص ما إلا التمليليث إنستم زورث مي يفق فند وذن ذاق شيش يقسن ذي لعب دابا
شويه الوقت زياده خاطر ما ادقدو غلا توجور ثمليث السنغال ني راك ذي تلمس كي يقارن دي فوا اون سمارشي سو لي بي انت لي دي سين ثلاثه يونوم كان يظلي ما ثولي زروقي واحد صغار دفير يوفي مانيس يظلي يظلي دي كون ريكوبير دافخ زروقي ريوال وحدس مي ما يساد قويري سي الكوتي سي الجهه ثاني فوس نتولي عور اللي بير لا زون لينس يتروح الفايض دونك يا اون كومبليسيتي لو موفمون يقتلنا احرك يقتلني في الماس بونر الا اكون يلق سي بور سا لا لا فلويديتي ذي اللعب ما الا عمورا عمورا اكيد نض نوغث النومين نتولي ان جوكر داير ايض لي تيم لي ثم زورث اي لي تيتولير ذا كيدي الجزائر خاطر يولر لي برا ما جمع بالماضي ذا كيدي ذا شو يسعى ان تري بون روندمون اي لي اتولد عمورا اما يقرب انت كارنت مليليث اتفض 18 يخدم ان سونتر لا نذكر دابا اون تيت بلونجونت دي لي 18 متر لا ولا ولا دي سوني وسط بعض انت ديك السن ديك السن دابا كتب الرحمه اي لي كومباتيف ذي في محديث يتعاون مليح محديين ذي 18 اي لي بيركوتون زمان ديني امو منيت قاسب ليك داين جمال بالماضي ثوري بدا يتسفد يعني بدا يتهني ادي تسف يميور رن 11 هذا خاص ماشي 11 لا معنى يتسكل ثورا فن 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 الامور يتم يتساعد قيت وقت لاكان مش نورمال محمد ما صعود لي جوار ما صعود لي جوار تا ديسبوزيسيون ما صعود انفيكتيف تشورن سي سي تكنيك بزاف العالي ثاني ستادير ما ثواليد كي يضل ليه ويلعب راه يتنوري ويلعب راه بالناصر ما دنيني بلاي ليست انك يسد ياسر العروسي دانا كي فوالا ياسر العروسي ما ثواليد لي جوار كي لا كاليتي كي سور لو بون Et d'autres, je ne même pas d'assez. Tu vois, Shaibi, Shaibi, Bouanet, tu vois, la concurrence est guère. Attiré, il y a un autre sort, je ne sais pas, l'espoir, il y a un autre l'espoir, il y a un autre, une belle équipe. Mais il y a un autre, il y a un toujours est-il que les conditions de travail sont très importantes, Mohamed. Tu vois, le président d'Ajdir, M. Walid Sadi, il a acheté que ça comme entraîneur, il a acheté que ça comme joueur, comme défi. اي زراشا اللي قاعد يخدم ايوا كنا اللي يجي ليكيب باكيت تلعب دون دو بون كونديسيون هذاك سن لونغاج ديفيزيون يستفيد خاصك ليكيب راسك وخاصك ني تجد لا كونكورونس اما كني الدنيا ضا تاسك ميوراني جديدا ايميوراني المزين اسلام سليماني مازاليث مازاليث 35 يظل لي يرنا يسوين نظام نسي البيتوري ديال بنا في طاس سوين شو كان يظل لي ثاني البينالتي نسالو بن رحمه يسد بن رحمه يبغى يوتي ثاني البينالتي يكسز الدفخ غير ثقرا اسلام سليماني مسلاي ضاف ثمسه تاكي ازدنس الاسلام سليماني Je pense que dans toutes les équipes du monde, qu'il y a les 10 000 tirés de pénalty. Les 10 000, c'est Slimani et Mahrez. Mais quand Mahrez, automatiquement Slimani est tiré. Mais je pense que qu'il y a des polémiques sur ça, ou ça, ou ça, parce que quand on a dit que c'est Islam Slimani. Zayed fait Zayer, c'est tout. Parce que le Kenja, un autre, il y a 99 sélections, il y a Zayer. Il a marqué 42 buts, meilleur buteur de l'histoire de Zayer. Je pense qu'il n'y a pas de débat. Il n'y a pas de débat. Il n'y a pas de débat. Slimani, tu respectes Slimani. Slimani, il y a des gens بنيان واني نلعب في البرازيل انا 35 سنه ما رحتش لقطر ورحت ورحت من رحت نلعب في البرازيل في ليكيب ناسيونال اشو ثيو عن اسلام سليماني عموما سلام مليح كان تريزي موتيف يعني تحسي ساطاس ما زدني ضا ولكن ستاتستيكا كي دون تو هادي في كلش تقول محمد كنتيني ما تخدم الصباح ثاني ديت كذا ديال الله لا يقدر ديريكتورين كي يخدم موفي كو كي كوم كوا كو سيتو نا ريان في C'est normal, il a senti comme ça, Slimani, comme si qu'il a commis un crime. Or, il n'a pas commis un crime, sauf que à 4-1, avec 42 buts, Leiberg, il a 6 buts de Tasfautekana. Leiberg, il s'est envolé pour le titre de meilleur buteur de toute l'histoire, avec 95 dans 96 sélections. وي بعدها راه في الخضر باللومي كسع 100 وبعدها راه اكزاكتومون ذاك الشيء الخضر باللومي يلعب كونتر نونتيغام كونتر جيرزيك زيك لي راسومبلومون شاك موا ثورا شاك لا كم سير لي دات في فاتورا راه عارف لي ثورا رنانت ما شافتك زيك ولا شاطاس انشتاين ثورا طاسنت مليين مي نو مي زيك نتبروغرامي شاك موا نخدم براتيكمون 16 فهمونا لا ماشي كيف كيف دونك فوا دينا في اسلام سك يلوري دو passer au-dessus et donner ce ballon à Krik Mahrez, par exemple, Givkari Berdad Mounjah contre Niger,
يف كاين سي نوفريدي اسلام سليماني ساخ راسيون توا ولاش في الناس نو كني غد نرا دوتون بلوس دو كيلا رولينس تاع جمال بالمادي ميثي دي بوين باسكو كونتر نو اسلام سليماني وكنا دعاونا ميرا جديد فوالا اي اون ديفيكولتي سعيد بن رحمه سيليكسيون شو اسمك نيد لي بيدي انا بينالتي كونتر كيو لارج اوبليي يروح بن رحمه والمحرز الناس نو 0-0 ستا ماتش امبورطون ينقص الريال داخل جو بي با بروندر لي باسكو كانت لوبي سعيد بن رحمه مسعود عبد الرحمن لونطالي راه دينامو ماشي بس تفكير كديزيني كتشيني تفكيراس فهمنا على تمسح اسلام 4-1 لو ماتش فيني ان جيست دو جنتلمان قال اخذت ماركير معليش سعيد اخذت ماركير واش في الناس دوطون بليس كو لو ريكور ينس لي طالي لوان لي طالي لوان الله يبارك مي دو لوتر كوتي اي نا با كومي ان كريم اشي مي نا با كومي ان كريم باسكو ايفيكتيفمون هذا انت الدوزيام تيرور ديزيني دونك الحقيسه دي تيري ما هو يسكيف كابون كشي عجبني سيك سعيد بن رحمه لا با بوكو انسيستي يا نادي انستغرام من بعد بن رحمه يخدم الديوث التصويره تاع باش يديني بليك لا تقدر انت باش يديني بليك باش اول اول في النفض اول طريز امبورطون في النفض بالماضي بوثي جوستومون بور سا اسلام ا 35 كون tu peux pas attendre la grande performance dans chaque match mais tu peux attendre يفك ليكسبيريونس اللي سي لي جان كي بون سعيد ني بلو جان 28 عام 27 عام ني بلو جان دون الفوت سي 17 عام سي سي جان 28 عام ذا شو يوفا مازال 9 غورن انا عم نسال مخالف يا ياسين خاطر ذي سيني ميو انا شو انا تيرين تي ثاقين بيناتي اسلام سليماني يبغى يدير نو اللي ريكوري نص الصح يبغى يقدم الزاف سعيد بن رحمه كني دينامو من اللي اون ديفيكولتي تاع البعث غنوت يكون هذه ماركي شوي اقل عطس الامور ايفد لنا مي انشتاغي زعما صافي بارتي دي لا بريباراسيون مونتال دا لان زمان قاعدين نهضرنا راك فانشتاغي يضرا وين خاطر شوغر سكسينا راك خاطر شوغر الا قادرين توهقن ايوانشتاغي الا شو قدران الا شو قدران مؤمن خاطر ولاد اسلام سليماني جو بار ماركي اللي تيسني ناني نغماس المويد سقسي مرا في البيناتي سمح لي يا محمد كتشيريني الا وي روحنا لغورس هنايا سايغروس سايغروس في دار في داكور اي خلاص ذن سيغنو ذان يوا كنا ديم سري غف في دونك سي با ما عليناش ينو ذان تاع ديم سري في النقيطه خاص ما الا كني خاطر ما ثوالي فشوازي سي خاطر لا نودي تي لوم هذا فين فشوازي سي مو فشوازي لا نودي تي لوم ثورا زران اطاسي قال لنا يقف غانا نربح يثرب اخرنا ويطاسو نبغى نربح حقي دونك انشتاقت الى ثوج ضد غرس كتشيني تخدم الخدمين كاكلي لا سبور دي سوي ومن بعد ولان خاطر كيني تبع مليح لاكسيوني ابريسي ثان بينالتي بن رحمه يروح يوزع يروح الى فيليسيتي دونك ايميرني كلش يفزل دونك انشتاقي الفول دي باس قبل 5 على يوان سمح لي محمد سي طريزا بورتالي دي نام سعود توتون بليس كو ما ثواليض من الفرق يا راسل ثواليض مكي سليماني بتات راه صري غار بالك غلطه ليكسي الهضره اللي جو سوي ناسيوناليز جو يا با الجيريان بلوس كان اوتر انا غير في الجزائريين باسكو يزمر يون انيميغري شيك ديني اي هضر في اللاله ومن بعد اللغه اللي فقسيت ني 86 هذا غير غادي يكشف الشك ديال ليكيب نو ما تدوشه هذا ني صار مسعود داشو كون تي بارون تا دوش كون تي تريبوز زعما تهضر الهضره العاليه مع مسعود ويعدي لا ما دي سي ولا كيسلس ميكرو ما يفك الماتش فو باري اجي لا شو اي فو باري اجي لي فو اتر فو هكا يضل لي 5 غاليوني هي 3 يسوين بحر الشام جاروق موضه مقر هذوك كي اذا صح يسوين نعمورال دوبلين عوار سينا ذو حريش وسين دعنا كي يسوين اسلام سليماني لك زاروقي تيم لي ليث البريستيج دا غنتيم ليث النظام مقرن زات مسار الاثنين كانزات نادي الامارات غا في الخمسه هذا نسالي جمال بالماضي ذا شو دينا غا في ثمنيتك On a un gros match contre l'Égypte, je pense que c'est important d'en parler aussi. Grosse affiche, grosse opposition. Il y a beaucoup de choses, il y a de la qualité individuelle de l'autre côté, il y a de la qualité technique, il y a de la qualité collective. Donc on va avoir une belle opposition contre l'Égypte avec l'aspect aussi, ça fait longtemps qu'on ne les avait pas joués, la dernière fois qu'on les avait joués, on va pas ressasser le passé, on va prendre voilà, l'idée de vraiment, encore contre une grosse équipe, montrer qu'on est à la hauteur et faire un match... avec voilà avec le résultat et surtout le voilà le fond de jeu et la et le contenu de cette prochaine opposition. هكا في ميثي دي دون زاث مسار ذا نكيث تمليليث مقرن نمثينا السنغال بلا شك جمال بالماضي تميتو قيلا معنا اتي شافير 8 تونسيف
سعدات عبد الرحمن تيم لي ثو هي ثين قالوا محمد اذا كنزر بلي دي اكتوبر نوفمبر لاكي لان ثلاث تمليلين وعدي دار تقويش الدنيا ثنك خاص ما ديال نياض كيني ماشي تير بوياكي راه حبسن هذه اللي تيم لي وهكي مي زمرا كيني ثلاثة في قرار إضلي زمرا نفس بعنا 8-6 ذوي ذاك يوغانا ذاون خطر ثورة ذاين ودي قرار الوقت تعرض ذواقنا الفو إلى قد فض 11 بلاك يسعى على 11 مي 7 على 8 لان لان يسعى على 5 قول فلان ديني غدا فضى 14 على 15 بيسك يا 5 شونجمون سي تو وذاك وذاك لان يسعى 14 15 يسعى قرو يسعى 18 اثر جم مسعود رغم منو يتفدي لا راه عطاس اللي تميتها يتفدي لا يمكن ياك نتولي ويتفدي لا عطاس خاطر تيم لي ثان كاروث ديال نوفمبر غادي نكشم ديريكت ويتفدي لا في 4 في كورانزا نكبر ويتفدي لا عطاس يجمع الحاله دي يجي من ميليو تيران بيسك نولي غيظل لي سوفا زارو قيسي جوستومون بور كنا في لعاب قالك سوفا غادي عندنا محرز جوستومون كنا في ديار وديك فوق كل ماتش يسمى الحالة ديك شمن دوزيام ميطون شبي ضربة ديك شمن فغولي ذي فزوارة ايه ذا سوارة يسمى الحالة وديك اسلام سليماني لو كنت قوي لها ثو سليماني اللي خاذي هذه اسمي ضربة دي ساس قويري هذه ساس قويري شبي ضربة افيك نطر سيستم دو جو افيك نطر سيستم بتاتر غوش بن رحمة بتاتر افيك بتاتر ان كات ان كات ان دي غلق اللعب بلاكا باسكو يظل ولا يلعب ال 4 دو 4 يلعب ال 4 4 دو 4 دو 4 سيتي فليكسي فليكسي الى 4 دو 3 يلعب كلشي يظل على باسكو شيميس على جوار كان غادي يخدم هكا الى فيري جوار مثلا كويري عوار لي لاتيرونا لي لاترولو تشي بيليزي تشيلي ميم تروا ديريال ما سعدي ولا ما عطالك ما اكد ايت نورين تو با كي كي فون طرو دو كورس لا لا روسي تو راه ثاني لا روسي وي بيان سير يا سمر دي الشمس ذات مسار سوف اتر جوست مي مي سي دي بور اي لا جوست جوست بور ايبولي ستادير هذه اللي ستادير رومبلاسون اسم هذيك الشمس تو جاي مون ديال اللي ربن 70 يا غوش بور كونتري صلاح في بابلي كان كان ديكسبيريون فور صالح كل ثيمينيت تاع الحسابيس اكزاكتومون اكزاكتومون خاطر ثورا يظل لي نوالا الامور دان اكلي لا داكور مي لا قنزر اخصي اخصي مي قلاني يظل لي ماشي ام مصر دونك مصر استخدم من الحساب يظل لي حريشه مزوالون اللاعب يثلي في المس بونار انت ربحت بريسك دو كاتين لا دونك ثيمينيت مصر ماشي ذاك كي يرجون اطلس ولا ديثي سان لي زار من سن ادفان ادخل قنوفورا ذينا جنا نوالي في محدثنا يقتل المس بونار ام كاتيلي لا رياكسيون سن اي مي يبدل وخصيم هكا ايت كين اي توقات تفريقيتي ولا سن نظام صافي لونتوم ولا راه يلعب هكا مسعود بارابور لوندمون ينسى الميليو تيرا اتوا كي لدنا زكلين لانتيليجونس نتاع عوار ام كي زمر هذه يلعب ذيون اكاديمي كما انت زمر كي يظهر لي نفس الساعه ثم زواروث بصح زروقي اللي طول طون ديسبونيبل مي اي سوغ لاطاس هذا الفيلم من بعد يغالي سي بروستي فير لافا هكا اثنا ذي تفوقات تفريقي جمال بالمادي فان يعني دي تميت كاد لين بلا شك زات مصر ضغنكيث جمال بالمادي يدينا ضغنكيث باللي كيسوي ناس عطاس سي قرني راه قدو على تفوقات تفريقي هاتو قبل عندنا مسلي غا في لوبجيكتيف نايس وينز ذي تفوقات تفريقي نروح الصغار تيدي لان اذا لي ثربات ثغنا وتيدي غلين ذي سقاموت تيس 4 غار 8 بوركينا فاسو لونغولا لا موريتاني ذا شو ذا رينون مسعود عبد الرحمن مومن غفص قمت ساقي الجزائر لو تيراج يا اوكين اوكين بوتيت ايكيب لا سوفيا نقبل كان عندنا سلاح في جمال بالماضي سما ولا مسعود ذا شو ذا رايك زعما كاين تس قاموت ونوعر راطاس لان تسنث البويا هاقريك سان تيسوير يولي افسنث نظن خاص ما الا لونغولاك ولا موريتاني ماشي تير بويا يقضى في المليح مي ال سون موين زعما ال سون كابابل دو ميور كوم دو بير دونك الا نطف الحذرنا نزمر نعدي دي سقاموتاكي عبد السلي جمال بالماضي الرئيس عفت سقاموتاكي Le tirage, il n'y a aucune petite équipe maintenant. On le voit à chaque date FIFA, des soi-disant petites équipes qui mènent la vie dure aux soi-disant grosses équipes aussi, aux grosses nations du football. Donc on va bien sûr étudier toutes ces équipes-là. On sait que le Burkina Faso, c'est une équipe plus que solide et plus que sérieuse. Toutes les équipes progressent, toutes les équipes sont à craindre, toutes les équipes sont à prendre au sérieux. Par exemple, le Mozambique n'a perdu que 15-0 par exemple, chez eux contre le Sénégal. Donc voilà, encore une référence. Il y en a tellement, il y en a toutes les dates FIFA. Donc on va bien se préparer, prendre au sérieux tout le monde, avec beaucoup d'humilité. Ça, c'est le moins qu'on puisse faire.
وضرارة أما فوقات تفريقية ثني قعدان سيرا ليون وكذا لاغيني إكواتوريال هذا التصيد تحق قراني وغال كوت ديفوار نفنا في الأسمية ثيقية ذيك التاقين بلا شك وضرارة مكي تضرارة ولا ذا الستاجينات جمال بالمادية تخذ من ذقي وثن تمور ثيق قردن غار يمي طرف كوت ديفوار وي دونك سيتي تو تي بريباري إن شاء الله بر كانيغينيا مموالي تصدي ميغا روح ارتيراج وصور جدية يخدم أطاس بينا انت براهيم لكن هذا سعدين مليح ستاج ليكيب ناسيونال مام جو بونس هذا راح ندير غنى الثمورثيكي ايلي نزات الكوت ديفوار وكنا سوجدا ساكين ستاج بريباراسيون ليكيب ناسيونال لا كوب دافريك ما يقدروا غالا في ليزيكيب كينيا اش بعيد ربي كنا دينا جمال بالماضي ليزيكيب زافونس ما ثوريد الكاب فير يربح 3-1 كونتر الماجواني يربح 3-1 كونتر كونتر بوركينا فاسو يقلان لي جروبنا مدوال الكاب فير يخدم ماتش نولي كازابلانكا كونتر المغرب كي تي ديمي فيناليست لا ديرنيير كوب دي موند دونك لي زيكيب باغي ان سو با ا سوزيستيمي الا قا نخدم دون نوتر تيت دون نوتر اسبري بلي لالجيري وتقرا غير ان ريمان المشطاح الجزائر تف لي بريمي تور لا ديرنيير كاد دونك يلفو ترافايي ابارتير دو لا ليطا ديسبري الجروب نا كنا دنو غان ان شاء الله افيك كاينين شي اوبتيميست ان شاء الله نروح بعيد ان شاء الله محمد ما يبغى ربي ان شاء الله ما نكمل هكا مولاش لي ديستابيليزاتور اللي غنبقي من هكا سوسمن ولكن ما سوسمن لي ديستابيليزاتور لي ديفيزيونيست ليكيب نا فلاحو مليح جو بارل با دي زاناليست يخدم لي كريتيك فوتبول سبورتيف مرحبا هكذا هضرها في لي ديستابيليزاتور اسبري ديفيزيونيست مي كي غفانا راه الخير يثمر ثاقيل باسكو الفرح لنا ما نولي ليكيب ناسيونال نرف لعب مليح الشعب لنا يفرح طاس ما يولي ليكيب ناسيونال تربح مليح هسه كيما دواري لونغولا بوركينا فاسو موريتاني جو ديري با نوتر بورتي مي اون اوري بي تومبي سور بير باغ اكزومبل السينيغال كامرون غيني اكلات سقوما كي نغ ثلاثه تربع مقرنا مسقمو 6 5 كي ثلاث تونس مالي كوت فريق بدان تسقمو تمجور كوت ديفوار نيجيريا كدنيض مصر غانا تسقوما ايغوارن ثاني مقرنا مومن ثاني مسعود ايت عبد الرحمن سي تربع تاعنا وثما كنيتي دنزوار انا دي عندنا مسليغه في تربع لا جي اس كا ثاني دنا سريد ابراهيم زافور الماناجير نتربع في قمزين لقفايل مس ابراهيم زافور دي تزوار ديني عزول صباح الخير الزول في الله وإنما كتيري منزول لي وقعدي تحسيسا تنميرث مقرن برايم زافور أثق بلاد نمسلع في ربعة لا جي اسكا أنفارس سخطر كشيني دم يورهر نزيك انت ربعة تاع نوث إلا كان أنفارس عد في كذا أرينيك أهاث سمغاولة برايم زافور غف ميثي قردي تربعة تاع نوث زات نكبر سينا ذا شو ذا رايك غف التيراج وصول تزاري ديالين زات بوركي نفس ولونغولا لا موريتانيا Déjà, la première des choses, nous avons une bonne équipe sur le terrain. On a vu Michal débute. Michal, le football, c'est toujours un spectacle. Et voilà, on a vu des spectacles, surtout en première mi-temps. Ils étaient Michal présents. Ils ont tout donné. Même les nouveaux joueurs du Sénégal, on ne les a pas sentis écartés. On les a sentis okay, avec le groupe. Donc, c'est une bonne chose pour notre équipe nationale. Je vois que notre équipe nationale est en train de se constituer, même avec l'équipe des 11 Zenit Tvenen. Il a donné plus de temps de jeu à certains joueurs qui diront une bonne idée. Mais le vrai test, ça va être contre l'Égypte prochain match. Voilà. Sinon, le tirage... mais il a fait le tirage au sort. À part l'Angola, on est arrivé à Ratasilsen. Je pense, sinon, la Mauritanie, Burkina Faso, ça a une idée de l'Essen. Donc, on les a déjà affrontés. C'est une bonne chose pour nous parce que déjà, on les a battus. Mais, bon, pour moi, c'est un groupe qui est. كي نوت بورتي بور لو بروشين تور هكا ذا ينسلم ابراهيم زافور المانجر تاع ربعه لاجي اسكا نوات فورا غار فين يعني ثرفات لاجي اسكا وصنوح يوثي وثاث اسقسي عام زوارو غا فين يعني اسلغ ماي امينوث كمي يروح بوزيدي اي درا ثوزام غار زداث يفانا وند هكا كي ثلاث سام في كثير مليح تقرب مي وكنا داو مسلغ ماي امينوث نغ مازال تسدو مس العقلي ثم سرتاكي نو
depuis Amikhan, depuis le départ de Bouzidi, on a étudié beaucoup de CV. Donc Amikhan déclaré, on a déjà au niveau de la télévision, on donne la priorité à un entraîneur étranger qui est plutôt francophone. Normalement, 48 heures à Divan, l'entraîneur, on est en pourparler, c'est bon, normalement, on a tout finalisé. C'est la signature, bien sûr. Voilà. Donc, il est la main, c'est Francophone. Voilà, francophone en français. Nord d'Aromé, voilà. Et d'Aromé, Nord d'Aromé. Nord francophone. Et d'Aromé. Donc, ça peut être. Pas forcément en français. Ça peut être un Tunisien, par exemple, francophone. Nord européen, de Nord. Ah, européen, d'accord. Pour préciser. Pour préciser. Donc, nous aimerions donner à Brahim Zafour, Blik, Tsao Tsain, Dilmi, Aka. Manim Said, il y a un pourcentage. أشحال؟ أصلاً 99% من 99 إلا رست لا سينياتور في الخوار. دونك كيم كان لا سينياتور داين تمسفهم في كلش ماذا قال في السم؟ أنا أرجو. في السم تدنانونسي على سينياتور تدنانونسي. إن شاء الله. فوالا. أي تري بيان. إبراهيم زافور يعني أسلام ميثورا داين إيفانت ناد مازا كان لا سينياتور إل وقت 48 39 المعنى ينس يزمر هذه اللي غادي تمليلي تيدي في دون تربح لا جياسكا. إن شاء الله إن شاء الله نكون كيقارون فا تو فير بور لو سيني سون كونترا إي فا إتر بريزون إيفنا إن شاء الله. pour le match de City, Inch'Allah. Allez, donc, le chodman, il y a un chérab ou cinq ans. Deux semaines, Inch'Allah, début de semaine, il y a C'est bien. Il gagne, il y a un Brahim Zafour, il y a le staff, il y a Dara, il y a un peu de temps, il y a des maounen, il y a des islamais, il y a des maounen, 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 on peut pas lui exiger, il y a des maounen, le staff à Ginza. Mais il a le choix de ramener un staff. Nous avons une obligation, on doit laisser un staff Yedis. Donc, c'est des discussions qu'on a eues Yedis, il est d'accord pour ça. Là, il reste le moment de la signature, on va définir qui doit faire quoi, ou là, c'est tout. Sinon, sur le plan, une discussion, on s'est mis d'accord sur beaucoup de points. Et reste à conclure, il est sur place, voilà. هكا دونك ما فهم اكيد مليح ابراهيم زافور اسلامين يمعاوننا كثورا قلنا دي ثلاثه لا جي اس كا اذك من ناخذ من يدس يقولاد كان امش مقل اون بو با ميقارن سو سيباري دان ستاف نا قلنا ذاكي ابري باسكو غالو ثورا عندنا وان اترونجي دياوي توتان ستاف دي سي اس كا ما يلا نصف ما يلا On est obligé de séparer this, le staff Yedis, nous avons un blanc, d'ailleurs on ne peut pas se permettre. Donc, c'est une exigence, de la direction. Il faut un staff Nardi parmi le nouveau staff. Voilà. À Kazer, la curiosité, Brahim Zafour, il y a un Miakan, il est un champion algérien, il y a un Miakan, Non, c'est un entraîneur qui a roulé sa bosse, mais pas au championnat algérien. Donc, il y a des frères qui sont là. Il y a des frères. Et l'objectif, il y a un Faïgith Mslamidis. Bon, les objectifs sont toujours les mêmes. C'est d'être toujours parmi les trois premiers du championnat. Inch'Allah, on va tout faire pour y arriver d'ici la fin de saison, Inch'Allah. Ok, Brahim Zafour, Athani, un salam à travers la GSK, il va nous donner 99% de l'IMIA. Lucana qui discute, il y a un long temps de la saison, nous sommes à travers la GSK, qui est le de la GSK, qui est le mardat de la GSK, qui est le mardat de la GSK, qui est le mardat de la GSK, qui est le C'est un parcours qui est assez bon vu qu'on est déjà, on est toujours dans le podium par rapport aux quatre matchs à gagner. C'est pas un parcours sur on n'a pas été bon. Donc sur les trois premiers matchs, les quatre matchs, je pense que l'équipe a répondu. Et vraiment quelques détails, on est passé à côté. Sinon en général. Il y a un bon groupe, il y a un bon état d'esprit
اغيجن انسرم بور لي ماتش ا فينير اي ليكيب اكي هكا ابراهيم زفور عاث مازال ديون عسيني سقسين كان قاني عنا ارواح نبوزي دي لو كذا عنا ذي ميورارن ايد ايد بويم يعني لو ريكروتمون عطاسهم سلاي دي لان في ريكروتمون ابراهيم زفور لان كرا قارن كرا ميورارن قنع نبوزي دي ذن سيفني دي خطارن كرا نظن ابراهيم زفور يعني ميوراني دي بويم ما ذكيتش ماذا يوسف بوزي دي اي درا ارثورا خاص ماذا قلنا ماشي الوقت اللي بيرون الى قاتل نيني معنا ارثورا قرن كيفان وسيغناس تكاث نغي مغي نصابا معقول قنعان كتشيني يميورا لاني تختارض كتشيني لك يوسف بوزيدي نغل لنو ذيك خصن لنو ذيك زادن دا شو دارايك مقل اجور وزري ضارت ولا ضارت سور لو تيران كيني بيرسونال مون جو بو با لو جوجي نكوني انا ترافاي اون نوتر امي كونسيونس اند نبويت دي جوار دي جون جوار يا دي جون جوار يا دي جوار اكسبيريمونتي Xman a dit un plus pour l'équipe. Soit ça gué, on avait 3 ou 4 ou 5 joueurs et de Neboué, chemin. Pour moi, ils ont donné satisfaction. Sinon oui, Avarjoun qui carne le retour sur le terrain, mais je ne peux pas juger un joueur qui n'a pas eu sa chance où il a Evera. Donc, au jour d'aujourd'hui, Adnini, par rapport à l'effectif qu'il y a des doublures, il y a un bon groupe. Surtout, je parle du groupe parce que c'est le groupe qui fait la différence. C'est pas les individualités, c'est pas le joueur Wahdes en lui-même. On a vu des joueurs qui sont, ils se sont adaptés. Donc, c'est une bonne chose. Le joueur, il s'adapte, il s'acclimate directement avec le groupe. Il n'y a pas de tension, il n'y a pas de problème. C'est le plus important. Dans une équipe, ni dans un groupe. Cela les joueurs diront ils ne peuvent parce que mettre carme parce que c'est la wagi boutit bouzidi wagi boutit brahim. Justement, d'ailleurs, je suis pas d'accord parce que avant qu'un joueur signe, tout le monde est d'accord pour la signature. Mais qui je peux assumer le recrutement d'Inan qui dit bon, je peux l'assumer, mais sans regret parce que aujourd'hui, ce que les joueurs diront Asmat Nouali sur le terrain, Vina, on peut le juger, mais il a 2-3 matchs, il n'a pas donné satisfaction. Vina, Zmragad, Dinar Ghalva. Actuellement, les joueurs, Idn Bouya, Asna Nouida, Kaila Aven, Alhamdoulilah, ils ont donné satisfaction. Mais là, Nouida, Kimazelida Evnara, ils doivent attendre leur tour. Mais Dougala, quand il y a le stage de préparation en Tunisie, on a vu la plupart des joueurs. Ils étaient tous présents, ils se sont tous consacrés pour cette équipe. Même le rendement, il était bon. Donc maintenant, c'est aux joueurs de bousculer la hiérarchie et gagner sa place dans ce groupe. Et les deux Africains bon, les deux Africains, Matote, même Souva, c'est un international. Machir, même par rapport à l'entraîneur Adel Amrouche. Et il nous a fait des éloges, etc. Mais on l'a vu jouer. Donc maintenant, il lui reste à s'adapter un peu. Mais c'est un joueur qui a de l'expérience, qui peut apporter un plus. Matuti, c'est un Gabonais international. C'est un espoir. Et il a tout juste 20 ans. Donc c'est un joueur qui se met à win un plus. سقسي كان قالوا هذا ابراهيم زافور زارو لازم من واقيلي ساشا ديني معنا سقسي الى يون وميورار شحال هاكي يتواجرح نزله ميورار نزله اندث دالي حالينز والله بوق نزله سي ان كا سبيسيال اندا الى في ان اوبيراسيون كي ني با ريوسيت دونك لو كلوب لا بري اون شارج اون شارج خان كومبليت اندا يبويس on l'a envoyé sur Aspetar au Qatar afin en prise en charge totale donc c'est le club qui l'a pris en charge l'hébergement Inès les soins Inès il a fait plusieurs bilans et c'était prévu il va s'opérer la première semaine et demie il est parti pour des examens après le chef du oral On a préféré le laisser Lina pour faire une rééducation à la demande du docteur de Aspetar. Et au jour d'aujourd'hui, on attend le virement bancaire Inès. Il va s'opérer. Mais Enid Hadran Blé, on l'a abandonné. Il a re-signé son contrat avec nous. Vous pouvez vérifier au niveau de la Ligue. Et le club l'a pris à sa charge entièrement.
نقارن مدن وين نزدا اون اتون جوست لاكور ان دار ايفا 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 فير سون اوبيراسيون لوي سويت بوكو دو ان بون ريتابليسمون ان شاء الله ديورال سي ان جوار كي ا بوكو دو كاليتي مي اون اوكان كا لو كلوب لابوندوني. Alors, Brahim, s'il vous plaît, juste, vous êtes quand même un ancien international, vous connaissez très bien qu'est-ce qu'on attend des joueurs d'expérience, aime souvent. Je ne suis pas là pour, je suis pas un technicien, mais je veux dire un joueur, je veux dire oui, un grand plus à la GSK. Mais je veux dire, ça va être un joueur, je veux dire, il y a Berkan, je veux dire, il y a des j'ai oublié son nom aussi, très bon milieu de terrain, je veux dire, Brahim, tu sembles très bien le plus, il y a un plus, réel sur le terrain, que ce soit par un but, que ce soit par un rendement, je ne veux pas dire agressif, mais très rigoureux sur le terrain. M'souva, ça a l'air chérine, c'est un matouté avec Nathan Radio. Donc, M'souva, il a besoin de quoi? D'un déclic, il a coulé signé, on t'a ramené pour être ça, et ça, et ça. Ou Zemera avec Nathan Radio. Donc, c'est un joueur qui a fait ses preuves avec le Koweït, dans un déclic. Donc, est-ce qu'il y a une discussion avec lui dans ce sens, Abraham? Oui, bien sûr, personnellement, plusieurs fois, c'est un gars, je lui ai demandé d'être plus présent sur le terrain. Il doit s'adapter. Et bien sûr, il doit cravacher. Il a dit, en tant que titulaire. Aujourd'hui, on l'a fait jouer bon. Même sur le plan tactique, il a été bon. Même sur le plan course, il a fait son travail sur le terrain, sur le plan offensif, sur le plan défensif. Il a donné quelques solutions, mais ce n'est pas le rendement attendu de M'souva. C'est-à-dire on est obligé de le bousculer pour un meilleur rendement. Mais, des fois, le tartan les a un peu dérangés. Voilà. Mais, personnellement, on va lui demander plus sur le terrain parce que c'est un joueur qui est expérimenté et en plus c'est international. Il doit faire valoir ses qualités sur le terrain. Exact. Merci. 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 4 ou 5 ans بعد ثلغوا ام كي قال الكومبورتمون دي جوور جوستمون اي لي بوزيتيف انا عفد لاكي و يتصدر على لا ديناميك انت ربعت لا جيسك هذا شو رايك بون شاك دينار تو راه مي خان بوزيدي راهي راه في سون ترافاي اون ا ريميرسي بور لو ترافاي كي راه في جو بونس كو لا رياكسيون اليتي فلاغرون دو دي الماتش ما اون افي اون افي لا فولونتي اون افي بوكو دو شوز دونك aujourd'hui, Zmerak Dinabli, l'homme qui parle de départ, avait un point positif sur le groupe. C'est une bonne chance pour nous. Et on souhaite bonne chance et bon courage pour M. Bouzidi. Voilà. إبراهيم زافور مانجر تبع لا جي اس كيك دينا ثان ميرت مقرا غف تفاصيل كي مرة نسلم ولنا فودي كارزن ثان ميرت. ميرسي ثان ميرت نونو لكن. ثان ميرت وكي إبراهيم زافور مانجر تبع لا جي اس كيك ثاني مسيد غف طاسن التمثال اسلامي يفاند 99% مسعود عبد الرحمن اسلامي ما ينوث. انا نرجو الوقت انت لدي بكنن خاطر امو سلغمي امو ميولر. أميولر نهضر طاس في مسوفا ميولر لان ميولر دي روح دين سمانه انا سناف يزمر الى سادابت رابيدمون لا كاليتي تيران لا مونتاليتي سي توت اون في كي يفدل الفلاس دونك يزمر ايميرني كان الديفك لي فيروينس يزمر ذوينا راه يعطلن ويا نظرني ما داوض 12 13 ميولر يزمر تزيك لضيا والناصين ويانا مازال الوقت نتا لا دينين ثورا ماذا سلغماي ديجا زمرا كيني وتقلقنا سا ديبون دو لانفيستيسمون مسعود ماشي ماذا انفيستيسمون ميونا مسوفا ولا ميونا مايور اسمحي لك ثورا سلغماي بوين الوقت نسن باش اذخثرن وحرنا لا خاطر لانزمرن استخرنا اسلغماي داوين وايض رابيدمون دونك ولا ذا سلغماي ذاين يضرون خاطر ولا ذا سلغماي داوي ثيكثينس داوي لا فيلوزوفينس ومن بعد يزمر هذي الوقت باش
pour les uns s'adaptent aux autres. La musulmane il va s'adapter à les joueurs qui mieux kif kif. Donc ils me disent les joueurs le temps est égal donc le temps sera très difficile. On est égal qui soit venu faire une chose des joueurs ou sous il a quand même été une chose. La chose il est suivi interval. Mais là sur ça il suit interval c'est par rapport à l'objectif qu'on doit travailler. Est-ce que tu investis dans là? تنمير مقرا ثاني اذن وكنا نزر دعنا مشي في دون الامور بعد رواحنا بوزيدي محمد لاسات تسلمي معاون تربات لا جي اس كي تسلمي يكتفن تورا لا جي اس كي بعد نعد رواحنا بوزيدي مس محمد لاسات تيتاز وراك دينا عزول صباح الخير. صباح الخير بونجور بور لي شير اوديتور. تنمير مقرا محمد لاسات مشي دون الامور دي تربات لا جي اس كي بعد لو ديبار دو بوزيدي. والله الحمد لله يعني كانت أزمة صغيرة زون دي تربيلونس صغيرة مي اون بريباري تري بيان لي اسما افيك لا فولونتي دي جوار لي ساكريفيس دي ديريكسيون كي امي تو لي موان ديسبوزون اون ا بو ريسي لو ماتش لي تروا بوان ميم افيك اون كاليتي دي جو اكسبتابل ليسونسيال اون اي سورتي دا لا بريميير زون تربيلونس ان شاء الله اون بورا فير ميو ان شاء الله. جوستومون ديال ماتش نيل لوسما محمد لاسيت نوالا ان شونجمون ميم دي لا مانيير مشي ثورار ثربات لا جي اس كا كيس كي ا شونجي بار رابور او بروميي ماتش دو شامبيونا خاطر نوالا يافي كو ميم ان فون دو جو نوالا ميم انفار جيني سيبورتوري دو سان ماتش نيل لوسما تسوقنا يعني زيتي كو ميم ساتيسفي دو لا بريستاسيون دو ليكيب. Bon, avant tout, on était dans l'obligation, si on peut le dire, de gagner le match. Ma philosophie, moi personnellement, pour gagner, il faut avoir une manière et faire le jeu. On a travaillé pendant toute la semaine, comment faire sortir des balles, comment jouer à terre, et en même temps, comment contrer cette équipe championne d'Afrique. Et les débuts du match étaient vraiment très intéressants. À partir de là, les joueurs ont pris confiance et ont continué à jouer, malgré qu'en deuxième temps, après notre but, on a eu des assauts et des assaillements de l'équipe de l'USMA. Mais malgré tout ça, on a géré le match et on a pu assurer 3 points. Il y a eu quand même quelques modifications, à mettre l'utilisation des joueurs, à mettre le choix des joueurs. Mais non, à 80%, il y avait des petits changements, mais nous, moi, en tant qu'entraîneur, ma base de départ, c'était la première mi-temps de Khchila. On a fait une très bonne mi-temps à Khchila, qu'on n'a pas pu reproduire en deuxième mi-temps, on a perdu le match. Donc, on a revu le match de Khchila plusieurs fois avec les joueurs, avec des séances vidéo, et même, on a fait 3 séances vidéo pour superviser l'ISMA, pour voir le point fort, le point faible. Et à partir de là, on a vu une manière à. هكا خاطر لا كومبلانسيونس ونتعطي لا رفليك دانيير كيستيون كان مس محمد لاسات لا جي اس كا كومام اديفان ناغداينين على الديفان دو سلامين 96% دونك هذه لا نوفال اونترينور كتشيني يعني فوزيت لا وتصعيد راه نقول وتصعيد راه البروبليم هو كان اتكم راض يعني دون لو ستاف يسميس نوفال اونترينور لا جي اس كا. والله جو لي دي امون اريفي لاني دانيير موا دوي C'était un honneur de faire la JSK, malgré que je suis venu de l'équipe nationale U17, où j'étais pendant 3 ans. Mais j'étais principal au maître, j'ai fait budget, j'ai fait beaucoup d'équipes. Mais être la JSK adjoint principal ou autre, ça m'intéresse pas l'essentiel. C'est un honneur de servir ce club. J'ai fait la fin du retour de l'année passée avec Bouzidi. Cette année, on nous a reconduit. J'ai travaillé avec Bouzidi, on a fait ce qu'on pouvait faire. Maintenant, je suis responsable de la JSK. L'arrivée de l'entraîneur ne me dérange pas puisque la JSK a besoin d'un grand staff. Si l'entraîneur qui va venir voit que je serai utile et bénéfique pour lui permettre d'avancer dans le travail, je suis là, je suis JSK même adjoint. Et s'il voit qu'il faut qu'il ramène son staff et moi je ne resterai pas, ça me dérange pas. Et en même temps, ce n'est pas les offres qui manquent. Mais je préfère que l'entraîneur, le prochain entraîneur, choisira son staff calmement et s'il veut travailler avec les gens actuels, on va les dire, s'il voit qu'il peut changer son staff et avancer, tant mieux. Et là, on est là pour faire les passations. On ne va pas partir à l'arrivée de l'entraîneur. On restera s'il nous faut 3 à 4 jours. Mettre un rapport détaillé chaque joueur, un rapport sur l'effectif, un rapport sur la préparation, un rapport vidéo. On va faire des passations professionnelles, puisqu'on est dans un grand club. Mais, je parle, moi, je dis à ça, restez à la JSK adjoint.
ça me dérange pas. Partir, ça me dérange pas. Pourquoi ça me dérange pas? C'est pour laisser l'entraîneur qui va venir travailler dans des conditions lesquelles où il ira. L'essentiel à JSK réussira cette année. Pour moi, sur le reste ou partir, pour moi, ça, c'est pas une priorité. C'est pas une priorité. L'essentiel, j'ai servi la JSK, surtout pour le match de l'ASMA, j'ai participé à faire sortir le club blason de turbulence, ou alhamdoulilah. Thân mirth mokran, Mas Mohamed Lasset, en salam aka Foudi Garzen, thân mirth. هكا ثنميرث محمد لاسات هكا ودي يقول عطس من الوقت بغي عطس الوقت لا جي اس كام وي بيان سير سي نورمال لا جي اس كام يعني لقيت الدنيا سي تزوارون سكوا سود نمسلا يا راه في ترفات لا جي اس كام راه غادي مضبران نسلغ ما يلا لا جي اس كام سكي في فريمون مال اوكار مسعود ثان داكي يكوني ميو كنو لا ميزون ستان كلوب ستابل سي ان لا ستابيليتي ما ظهرتش انا نوطي هذه قيم دو تروا زون جوسكا كاترون دو لابار تكنيك تولا نوال سي با الكا لا جي اس كا كان 3 4 جورني تيجي جا نوطرينا ما ينك بدلن مسعود يطا تيجي جا نوطرينا ابري 3 جورني سي دور ايش تشو داري كم مسعود يتمشى هو ساكي كس لغمين لا جي اس كا هذه السناد لا جي اس كا زعما هذه لا جي اس كا عندها نيرون ديال القيمه ديال اس لغماي امينوث اون برينسيبال اون شيف خاص ما الا يفاد اس لغماي اللي معاونن الى قاضي سعين ديسكسيون هذه الى قاضي تصرن علاش ما فرانشيز يزمر ديال اس لغماي كتشينو ساج والله نا يزمر ديال لونتين برينسيبال وكي اجبالا وزمر ذات الحل زمر ذات خدمة باسكو بار لو باسي اسمح لي امام مسلاين يزمر لنا خاطر بار لو باسي اون اسيستي ا دي زاليونس كونتر ناتور خاطر ولا مكا تيري اس لغماي ام يعاون نمدنا كو نتولد دون دي كلوب اس لغماي اللي ادجوان دو تو الموند سي با بوسيبل دونك الى قد ياوض اس لغماي مهنوث هذه قصه راك ذوكي كلان سور بلاس ما الا مسفهمن باش ils sont sur les mêmes longueurs d'onde باش تقدم لنا الزاف الله يبارك نعم ولاش ولاش غرس دياوي اكاديميك ولا فوالا ما الا تم شهو تاقين نص لغماين نقلاه على كاتريام جورني 11 لغماين تاقين كل سكواس تورال ديال كيلك شوز كي نو با مي مسعود 4 جورني 4 جورني زيك بار اكزومبل لا جي اس كان المولود ديالنا انا نولد انا نولد تبعت لوسما شامبيون دافريك فوقات لاكاف فوقات تيفازن يرنا يتاخر يروح بن شيخه غادي نسل خاطر الناثي دي تزواره خاص ماذا قالوا مازال راه طاس الوقت بن شيخه اي غير يروح قدمت الاستقاله ديالي عن قناعه رياضيه احترافيه بعد الهزيمتين تاع الشامبيونا اونيتي موفي وحسيت ان الكره ما مشاتش معايا لو ميساج تاعي يجوز بصعوبه ماشي كما كان عملوا والو ان لي جوار طايحين اون مي فورم وصاريف بعد الماتش الاهلي تاع الفيس حسيت فريق كبر الانصار تاعنا اغلبيه ساحقه من الجمهور معايا بالنسبه للمسؤولين علاقتي معاهم جد وطيبه كان الا الخير معاهم حبيت نخلي لا بون ايماج تاع لو بون اونترينور الجيريان بون اسميست هكا وقضى راين عبد الحق بن شيخه ثورا دنسل المناجر نتاع لوسما توفيق قريشي. الاستقاله تاع السيد عبد الحق بن شيخه تفاجئنا فيها، جاء يوم التدريب جاب الاستقاله تاعو مكتوبه، كان عندنا امل باش يرجع على القرار تاعو رغم المحاولات في اليوم ذاته باش نقنعوه، لكن كان مصمم هو مشكور جدا وضع البصمه تاعو في اتحاد العاصمه، حقق اهداف اللي كنا ننتظروا فيها منذ نشأة هذا الفريق ولا واحد حققها من قبله. فريق اتحاد العاصمة لازم يواصل المشوار تاعو، عنده أهداف، بدينا في التسلط. المدرب القادم سيكون مدرب كبير وسيكون مدرب أجنبي. السلامي مقرن وظفران ديالو لا كوب دافريكا سلام يا كيك مقرن ان شاء الله هذه هي لا ستابيليتي اللي يسمى لاكين السلام مع الكلية الى قال ادني نيون وولد لا فيريتي الى قال سيد الناوية اتيدنا كني تنسن ديال الفوتبول لا ارغاز يصعب الحاله طاس كنا نعيش الفوتبول لا il peut pas faire long feu ذاني سي ظراني بن الشيخ هذا وين قال لنا 11 سنين في فرانت مورث يخدم لي ثونس نغدي المروك ذوين نون زميرالا هذه يخدم بالكونديسيون يا كيلي وانا في رابيس كنهضر في لا روفونت نداب خضراكي الى قطاس انت نغلافين ادي كرني ما نسن باش هذه سقم داب خضراكي خاطر الفو ان انفيرونمون سان الفو بروتيجي لي جون يخدمن ضد داب خضر لا جون با بروتيجي ما تصعد لي سوردين ما تصعد لي مؤدين جو في متر تو لي موان خدمي ان انفيرونمون سان كنك دينا مسعود خدمي ان كليما
دو سيرينيتي ايوا كنا دافونسير يخدم ريسور ديني دفك 400 مليون دي شهر يتمكن يتمكن يدير كمن سي ما كل يوم كيرن يلعب ذا مشطوح سي ريفولي تيكي لي براتيكا كي داين سي فيني ورزم غير القيمه يديك ما توكي ضيق كني نقارنو كني تبغى مارشي طاح نبغى كنا طاس سينو سي الكونترير تنميرث مقرن مؤمن يتقاس عليه تنميرث مسعود عطا عبد الرحمن تنميرث محمد تنميرث سفيان ردامر وسفيان تدويت عندك كنا رمزي رمزي على كونسول تكنيك فايزا على لايف ستريمينغ حكيمات علي سليمان في المراكز عزيز الحضير تنميرث لوقات الى نوين راديو في السنه